هلو وعليڪم السلام، ڇا حال آ جاني، خير آ؟ ها، نه نه، ٻاهران ڪائي ڳالهه ئي ناهي. ها، وڃان ٿو مان، ٿورو ڪراچي ڪم هيو. انشاء الله اچي ويندم پنجن ڇهن ڏينهن تائين. نه نه، ملنداسين، ڪائي ڳالهه ئي ناهي ٻاهران. ٺيڪ آ، ٺيڪ آ، مهرباني. هلو، جي جي، ها يار، صبح کان وٺي ويٺو آهيان اسٽيشن تي، مٿان ايڏو ٽائيم ٿي ويو آهي، اڃا تائين ڪو آئي ئي ناهي رهيو يار. ها نه، بس ان ئي انتظار ۾ ويٺو آهيان نه، ٽرين اچي ته پڄڻ ۾ ڪهڙي دير آهي. نه نه، اهڙي ڪائي ڳالهه ئي ناهي. چلو ٺيڪ آهي، الله خير ڪندو. الله حافظ. السلام عليڪم جال والا سائين، خوش لڳا پيا آهيو؟ وعليڪم السلام، خير خير، دعا آهي ڀاء، توهان ٻڌايو؟ دعا الله جي لکي سان. ڪاڏي وڃڻو آهي؟ ٻيو ڪم آهي؟ نه سائين، پڇا ڪئي. ڪراچي ڏانهن وڃان ٿو. ڪراچي؟ مان به ڪراچي ٿو وڃان. اڇا، ٺيڪ، ڀلي ڳالهه آهي. ٻيو ڇا حال آ سائين، خوش لڳا پيا؟ خير الحمدلله، ڇا ٿيو آ؟ نه سائين، خير ائين. ماڌوري آ، ماڌوري آ. ها، ماڌوري آ. ها، مانجي ڏاڏي کي به ڏاڍي پسند آ. ڏسي. نه، ائين ائين مڙئي تان هلائي، ڀلي تان وٽ ئي هجي. السلام عليڪم. وعليڪم السلام. يار، صبح کان وٺي مان به ٽرين جي انتظار ۾ اڃا تائين نه آئي آهي. هي شهر شڪارپور آهي سائين؟ توکي ڇا ٿو لڳي؟ نه، مان کي ته اسٽيشن ٿي لڳي، پر هيٺ نه لهي ويو آهيان. مان هيٺ لهي وڃان ته خبر پئي. نئون آيو آهيان؟ جي ها، پنجاب کان آيل ڪنهن ڪم سان. ڇا ٿيو آ؟ گرمي سائين. توکي ايتري گرمي ٿي ٿئي تون شرٽ ٿو لائين؟ نه سائين، ائين مڙئي صبح کان وٺي هتي ويٺو آهيان تڏهن گرمي ٿي ٿئي. مان به ته صبح رات کان وٺي ويٺو آهيان، مان به انسان آهيان. نه ٿي سگهي. ماڌوري آ، ڏسان ٿو. ٿورو پاڻ ڪير؟ بس سائين، تان ڏسو، تان تڪليف ڏني سائين، تان ڏسو موبائل. تون سڃاڻين ٿو مون کي؟ نه سائين، نه نه. مٽ مائٽ آ منهنجو؟ نه، ڪجهه به نه سائين. او وئي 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 وئي. ڪاڏي وئي؟ ڇا ٿو هلي؟ ڏس. نه. ڇا ٿو وڃي؟ نه، بس ائين. عرش هو ڪيا وڃي، ڇا ٿو؟ نه، ڏسو تان تڪليف تان کي اچي وئي، تان ڏسو ڀلي. الائي ڪهڙا ماڻهو آهيو يار. وئي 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 وئي، ڀڄي ٿي وڃي يار. هٿ ۾ آ يار مون کي، مان ڏسان ٿو فلم هلي ٿي. وئي وئي وئي، ڪمال ٿو ڪرين يار. وٺ موبائل. نه سائين، نه نه نه، تان 10 سال هجي. نه نه، تان هلايو. نه نه، تون هلائي بس. نه نه، ماڌوري هلائي ٿي. نه نه، تان هلايو سائين. نه هجي توهان کي، ڏسو. نه نه. باقي اهو ڇا آهي؟ اها ڪهڙي فضيلت آهي يار، اهو ڇا آهي مطلب؟ ٿيلهو توهان سان گڏ آ سائين؟ منهنجي پيء سان گڏ آ. مان آيو آهيان ته مون سان گڏ هوندو نه، لازمي ڳالهه آ. اهو ڪهڙو سوال آ؟ ٿيلهو توسان گڏ آ. مان اچان پيو، منهنجي پويان گڏ گڏ ٻڌو آيو. يار، انسانيت به ڪا شيء هوندي آ. سائين، ناراض ڇو ٿا ٿيو؟ ناراض ٿيڻ جي ڳالهه آ نه، ناراض ڪي نه ٿيان مان. ڪراچي ڪهڙي هنڌ رهندا آهيو؟ منهنجي پيء ڳوٺ ٺارايو آهي ڪراچي ۾، اتي مان رهندو آهيان. ناراض نه ٿيو نه سائين، وڙهندؤ وڙهندؤ ته نه نه. يار، هٿ ٻڌايان ٿو توهان. ٺيڪ آهي، جهٽ جهٽ ڏسان پوء وڃان. ڇا ڏتي يار، ڏيان موبائل کڻي. نه، ٽرين جو ٽائيم ڏسان، وڃان ٿو. ڇا مقصد آ تنهنجو؟ مقصد ڪجهه به نه. نه نه ڪو ته مقصد هوندو تنهنجو. نه مقصد اهو آهي ته پنجاب کان هليو هاڻي ڪراچي وڃڻو آهي بس. تنهنجي ڇا مرضي آهي تون پنجاب کان گڏ هلين مان به اتان ئي گڏ اچان يا آيان. نه سائين توهان کي تڪليف ڇو ڏيندم مان پاڻ مسافر آهيان. ڪير آهين تون؟ مان ڪي انسان آهيان. مان ڪهڙو توکي چوندو تون جانور آهين پٽ لازمي ڳالهه آهي انسان آهين گهمين ٿو کائين پيئين ٿو پينٽ شرٽيون پائين ٿو انسان ئي پينٽ شرٽ پائيندا آهن نه. بوتل وٺي اچان سائين. بوتل پيئندو؟ استاد ڪري ته پشڪون ڏئي ڇڏيون اٿئي دوا بوتل پيئڻ جهڙيون. موبائل ڪاري ڪيو. ڏسو ڏسو ويڊيو ڏسو. استاد سچي ٻڌايائين ڳالهه هڪڙي. جي. اگر تون مون سان 10 منٽ ٻيا ويٺين نه. جي. ته مان چوائين ٿو الائي ڇا اشر ٿيندو منهنجو. جهاز تي ويندو ڇا؟ 10 منٽ ٻيا ويٺم ته ڇا ٿيندو؟ جهاز تي ويندو آهي ته ساڳي ٽرين جنهن ۾ گڏ هلڻو آهي. ڳالهه ته ساڳي. مان توسان گڏ هلندم. تون اهو سوچيو به ڪيئن ته مان توسان گڏ هلندم. بڪ ڪرايون ٿا نه. مسئلو آ ڇا؟ ٽرين سڄي بڪ ڪرايون ٿا سائين. ها. مسئلو آ ڇا ايندو؟ ڪنهن جو پٽ آهي ٿري چين بڪ ڪرائيندو ٻڌاء سائين. مان تعارف نه ڪرائيندو آهيان ڪنهن سان به. ڇا وٺندا ٽرين وڌ ۾ وڌ اهو. ڏيڍ لک کن ايندو پيو ڇا سڄي ٽرين بڪ ڪرائيندا. نالو ڇا اٿئي؟ سائين ڏاڏو آدم. ڏاڏي آدم جي اولاد آهون نه سائين سڀ. مان هڪڙو چوان ٿو ڪنهن جي اولاد آ ڏاڏي آدم جي اولاد آ مون کي خبر آ تنهنجو نالو ڇا آهي؟ ڏاڏو آدم. هاڻي جهٽ ۾ موبائل هلائڻ ڏيندين؟ سائين توهان هلايو ڀلي. مان کي پيار ۾ سڀ چوندا آهن. يا تون مون کي اهو ايڊوانس ۾ ٻڌائي ڇڏ ته مان مينٽل هاسپيٽل هليو وڃان. اها ته ڪراچي هوندي نه سائين. اي ويڙي. ڇو ڪڍ پيو آن منهنجي؟ سائين نه ڪڍ نه پيو آن جيڪو آ سو اسان جي سفر ۾ اسان جيڪو آ سو مليا آهيون ۽ سفر اسان جي ڪڍ پيو آ سائين. اهڙي ڪا ڳالهه نه آهي. مان کي به اڳتي وڃڻو آ. هتي نه رهندم ڪراچي جاڏي توهان کي وڃڻو. ڪراچيء ۾؟ جي جي. تنهنجي شڪل ۾ ئي نٿو لڳي ته تون ڪراچيء ۾. هل ٻيو ٻڌاء. سائين شهر ڇا شڪل ۾ ڇا پيل هوندو آهي؟ شهر شڪل ۾ نه هوندو آهي سائين. سال 2 منٽ ڇڏ. صرف 2 منٽ موبائل هلايان مان. ٺيڪ آهي. توهان ڪنهن جو ضروري ڪم هوندو آهي ڪو ضروري ڪو فلم جو اهڙو ايڪشن ٿو اچي جو ماڻهو ڏسڻو ٿو پئي صرف 2 منٽ ڇڏ. ڏٺئي ڪوڏي وسري ويو. مان هڻي ڏيان. هڻي ڏي. هاڻي هڻي ڏي هڻي ڏي. توهان ڪوشش ڪيو ٿا. نه تون هڻي ڏي توکي خبر آ نه موبائل منهنجي ڪوڏ توکي خبر آ. ائين مڙئي چيو. ها نه تون هڻي ڏي. متان لڳي. هڻي ڏي توکي مان چوان ٿو نه هڻي ڏي. ناراض ڇو ٿا ٿيو. توهان هلايو موبائل بس. ڇڏ يار دل چئي ٿي موبائل کي ڀڃي ڇڏيان. ٽرين پڄڻ واري آ. ڪمال ٿا ڪيو يار ڪائي ڳالهائڻ ئي مونکي نٿو اچي تون مون سان گڏ ويٺو آهين ته ڏسين ٿو ڳالهايان ڪيئن ٿو مان صرف تنهنجي خاطر. بابا اٿ هاڻي بس. نه بس هلي وڃ هتان نه وڃ نه آهي ضرورت نه آهي مان هلي ويندو نه توهان ويو سائين. بس بس وڃ. 5 منٽ ڇڏي ڇڏيان. 5 منٽ. ڇا ڪرين 5 منٽ؟ 5 منٽن کان پوء مان. سئنيما آهي هتي فلم ٿي هلي. ريلوي اسٽيشن تي ويٺو آهيان ريل جو انتظار ڪري ڇا ڪريان ٽي ٽي بي ٽي آ ڪڏهن ٿي اچي ريل. هل بابا وڃ ڪم ڪار ڪر هڻ پر پريشان ڪيو اٿو ٻين کي به. دماغ ئي کائي ويو آهيان يار ڪمال ٿو ڪرين. وين ۾ ويندم سائين ناراض ڇو ٿا ٿيو. ته پوء وين ۾ ئي وڃ نه يار منهنجو ڇو مٿو کاڌو اٿئي. هل بابا. گرمي آ سائين. اها ڪهڙي انسانيت آ سائين. نه سائين اسان. اها گرمي جو قسم نه آيو آ يا. برگر آئون سائين جاتي به ويندا آئون ڪهڙي به سفر ۾ ويندا آئون ٿورو اسٽائل هڻندا آئون. ناراض نه ٿيو سائين. بس ٿورا ڏورا ٺهي. اسٽائل اهو ڪهڙو اسٽائل آ. هي ڇا آهي. پايان ٿو نه ناراض ڇو ٿا ٿيو. ڪمال ٿو ڪرين. الائي ڪهڙو شخص تون. الائي ڪهڙو مان گناهه ڪيو بس. تون جهڙو اچي منهنجي نرڙ ۾ لڳو. يقين ڪري صبح کان وٺي شروع مان اهو ئي سوچان پيو ته الله ڪري تون جهڙو ڪو منهنجي دماغ ۾ نه لڳي. ڇا تون ڪڏهن سوچيو پيا؟ ڪراچي ته گڏ هلنداسين نه سائين. ائين ڪر هتان گڏ هلنداسين، گڏ سمهنداسين، اتي گڏ وينداسين به. سائين نه ناراض نه ٿيو اهڙي ڪا ڳالهه ئي ناهي. تنهنجو مون سان ڪهڙو واسطو بابا، ڪهڙو واسطو آ تنهنجو مون سان؟ سائين يقين ڪيو ماڌوري مانجي ڏاڏي کي ڏاڍي وڻندي آ مان ان جي سڪ لاهڻ لاء مان ماڌوري کي ڏسان پيو ناراض نه ٿيو. ڏاڏي جيئري رهي؟ نه نه الله جي. ان جي ڪري ئي ته مري وئي نه. ڏاڏي الله ڏي يار. جنت ۾ هوندي جنت ۾ سائين. جنت ۾ هوندي تو اهو سوچيو به ڪيئن ته جنت ۾ هوندي توکي ڪهڙي خبر آهي. ڏاڏو خواب ۾ آيو ڏاڏو چئي پيو چي گهٻرائي نه ٻچا تنهنجي جيڪي ڏاڏي آهي نه اها جنت ۾ آهي ۽ مان سان گڏ آهي چدن راند گڏ کيڏون ٿا. پٽ مون کي خبر آهي ته تو ڪيترا گناهه ڪيا هوندا. مان ته چوانء ٿو سٺو ٿو چوانء ته وڃي الله کي راضي ڪر. جي اگر وهين هي جيڪي شرٽ پاتل اٿئي نه هي ڳچي کولي گهمين ٿو نه هي پينٽيون شرٽيون سڀ لاهي ڇڏ اٿئي. اهڙا پادر کائيندين اتي ملائڪن جا اهڙا پادر کائيندين پادر جا پڇا پيا اٿئي. وڌيڪ هاڻي تنهنجي صلاح منهنجو مٿو کاڌو ئي هاڻي تان ٽر ڀلو اٿئي هليو وڃ هتان ڏسڻ ڏي اسان کي ڪجهه. موٽي ٿو هل بابا پيشاب پيشاب ڪريا ٻه ڪريا هڪ ڪريا ٽي ڪريا هتان هليو وڃ. ٻروچ ٻروچ نه ابا تان چڱو جان ڇٽي ويو ذليل ڪري ڇڏيو اٿم. سائين اسلام عليڪم ٿيلهو ٻيلي وڏو هٿ ڪيو اٿو فوجي ٿيلهو آ. وعليڪم السلام هي وٺ کڻي وڃ. ڪم ئي ٿو ٽريننگ ڏني ڪم ئي ٿو متان فوجي ٽريننگ مذاق ڪيم مذاق مذاق چڙو ڇو ٿا مذاق يقين ڪرين ايترو بيستو ڪيائين ايترو بيستو ڪيائين هڪڙي مٿو کاڌو آ صرف سنڌي ٽوپي جي ڪري مان چپ ڪري ڇڏيو آهين. مهرباني. سڄو غصو پنهنجو مان برداشت ڪيو آهي ڇا جي ڪري صرف سنڌي ٽوپي پائي آيو آهيان عزت ٿو ڪيائين. عزت جي لائق نه آهين. سائين اهو ڪير آ؟ ايڏو ايڏو وارو ايڏو وارو هي نه ايڏو وارو. ڀلو آ نه. او هي هي سائين هي ڀلو آ. ڇوڪري آ يا ڀلي آ. ها. ٽي چار پنج ڇهه ماڻهو اتي ويڊيو ۾ بيٺا آهن. ماڌوري آ نه عائشه ماڌوري. نظر ڪٿي وئي ڇوڪري تي. نه ناني کي وي آء پي لڳندي آ. هڪڙي ڏاڏي کي وڻي ٿي هاڻي هڪڙو ويو آ الائي ڪيئن هن مان جان ڇڏائي آ وري ٻئي ناني کي وڻي ٿي. ماڌوري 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 ماڌوري. سائين اهو منهنجو مامو هيو. مان ڏسان پيو ماڌوري ڏسان پيو. بس نه ڏس. عزت ملي نه ماڌوري ڏٺئي نه اٿ هاڻي اٿ چوانء ٿو اٿ وڃان ٿو نه وڃان ٿو نه. هلڻ به ڪوئي نه ٿو هل ته موبائل نه ڇاپي آئي منهن تي هل هل ته بندا بندا. السلام عليڪم. منٽ استاد موٽي آيا پيشاب مان. ها باٿ روم خالي هو. موٽي آيا. موٽي آيا جهڙو ٿيو ڇا؟ وڏو ڪجهه ٿيو آ جهڙي کان جهڙو ٿيو يا. ناراض ڇو ٿا ٿيو سائين ناراض نه ٿيو. تان تنهنجي ڏاڏي کي وڻي ٿي نه ماڌوري. ڏسو ته. ڏس گهٽ ٿا وڃون. نه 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 ڏسو ته. آهين ته چنبن جي لائق عزت تو ڪئين ڏاڙهي منهن ۾ اٿئي. ڇو رت ڪيو اٿئي؟ گڏ هلڻو آ ڪراچي. ڪراچي ته گڏ هلنداسين. پنجاب کان هليا آهيون. مان اها ريل تي ڇڏيان ٿو. مان شڪارپور ۾ ڀلو آهيان. ضرورت ناهي ڪراچي وڃڻ جي. شڪارپور؟ ها تون وڃ. ڪاٿي ويٺو آهين توکي اها ئي خبر ناهي. ها سائين. هي ناليون پينٽيون شينٽيون هيون اٿئي. ها بس اهي مڙئي چار گرل فرينڊ آهن ڪراچي ۾ چار گرل فرينڊ. ها صحيح آ. ڀلو ٿو ڪري. خرچ به انهن جو کائيندو گرل فرينڊ جو. ڪنهن جو خرچ کائيندو؟ گرل فرينڊ جو. وڏي ناز سان ٿو ٻڌايان استاد. شرم ته اچي ئي نٿو. شرم جيڪو ٿيندو آ ٻڌو ئي نه هوندئي ته ڪڏهن شرم آهي ڇا. شرم. مون کي نالو کڻي مون کي کل اچي ٿي تون گرل فرينڊ جو خرچ کائيندو آ. شرم وڏن اسان جن چيو چي شرم توهان کي خرچ کائڻو آ ته شرم ختم ڪرڻو اٿو. ختم ڪندو ته خرچ کائيندو گرل فرينڊ جي. توهان جي گهڻي گرل فرينڊ آهن؟ موبائل نٿا هلائي. مون کي گهڻيون گرل فرينڊ آهن. سهڻا منهنجا بابا مون کي پنهنجي مڱڻي ٿيل آ. اڇا. ها گرل فرينڊ ڪري به تان ڪم ٺرڪي آ. اسان جي صوبي ۾ جنهن جي مڱڻي ٿيل هوندي آ نه پوء چوندا آهيون ٻڪرو ويو. توهان جي مڱڻي ٿيل آ توهان به. ڇو اي ڇو مڱڻي ۾ ڇا آهي نه ڪرڻ کپي. نه اسان جي صوبي ۾ مڱڻي نه ڪرائيندا آهيون. اي توهان جي صوبي ۾ اهو جائز آ چئن چئن گرل فرينڊ جو خرچ کائڻ. اهو ته وڏي شان سان کائيندا آهيون. وڏي مرڻ کپئي استاد توسان ويهڻ به مون کي معنيٰ پنهنجي لاء مان چوان ٿو هتان وٺي ڌرتي ۾ ئي اندر وجهي ڇڏيان ائين اندر ائين. سائين. يار ڪمال ٿا ڪيو ٻڌايو قسم الائي. ڪراچي گڏ هلڻو آ سائين. گڏ هلڻو آ ته وڃ نه هيڏي ڪاڏي ته پوء گڏ ٿو هلي. سائين. گڏ ته وڃ نه هوڏي. اهي ڪجهه ئي نه هئي اڃا. موٽي ٿو جان تان ڪراچي ۾ ڏيکاريندم ته مان ڇا آهيان. هل هل. اتي مان جا ماڻهو مري نه هل نه. اسٽيشن تي بيٺا هوندو 40 50 ڄڻا. هل هاڻي 40 100 ڄڻو وٺي ني هل. 50 ڄڻي کي هڪ هڪ هٿ ۾ بندوق نه هجي نه ته مان ڪراچي جو نه آهيان. هل بابا. پوء وڃان ٿو نه. بيبي لڳئي. نه نه نه. نه وڃ نه. چوٿين پتي لڳا. ها هلو ڀاء. ها ڀاء وٽ به مان ڳالهايان ٿو. ڳالهاء ڳالهاء. نه نه ڪال ڪٽجي وئي. نه ڳالهاء. مان ڪري هي هي طرف. ڪٿان ۾ ڳالهايون ٿا ٻڌاء پهريون. امرا دوست. ڪهڙو امرا دوست؟ ڪراچي جو. ها تون هينئر ڪٿي مان تنهنجو مائٽ رهان. نه هي شڪارپور جو آهيان. تون ڪٿان آيو آهين؟ مان ڪراچي جو آهيان هتي گهمڻ آيو آهيان. وري هاڻي وڃان ٿو ٽرين تي هاڻي اچڻ واري آهي. شڪارپور گهمڻ آيو آهين؟ ها ڀاء گهمڻ آيو آهيان. ٻن ڄڻن کي موچڙا هڻي تان ڪڍيو آهين. مون کي لڳي ٿو ته هاڻي تنهنجي به پٺي خارس خارس ڪري ٿي. نه ڀاء ٽرين ۾ گهڻو ٽائيم پيو آهي. تنهنجو ٽرين تان ڪهڙو ڪم تون گهمڻ آيو آهين نه. مان وڃان ٿو ٽائيم گهڻو پيو آهي ٽرين جو ٻه منٽ جي ٽائيم. بابا مان پاڻ مسافر آهيان مون کي ٽائيم جي ڪهڙي خبر يار. نه ان کان توهان پڇيو هوندو نه. وڃان اٿان ٿو. ها جلدي ڪراچي ڪينٽ اسٽيشن تي ئي پڄي وڃجو 50 ڄڻو هجي 50 کي هٿ ۾ بندوق هجي ها جلدي هتي ٿورو اسٽيشن شهر شڪارپور ۾ ٽيلر ٿيو آهي منهنجو ڪنهن همراهه سان ان ڌمڪيون ڏنيون ته جي 100 ڄڻو هجي تان 50 ڄڻا وٺي اچو 50 کي ئي چانهه پياريو جيڪو ٿيندو ڏٺو ويندم ٺيڪ آهي نه 50 پوري ها سڀني کي هڪ کي به نه هٿن ۾ بندوق به هجي بندوق ۾ ڪارتوس به هجي ۽ سر تي ڪفن به ٻڌل هجن ها اتي مزو ٿيندو تنهنجو اسان جو سائين اتي مزو ٿيندو. اهي اڌ چانهه وارا ماڻهو مون کي ڇا ڪندا. هلو ها هي ڌمڪي ٿو ڏي چي اهي جيڪي اڌ چانهه وارا ماڻهو مان کي ڇا ڪندا انهن کي اڌ اڌ پياريندي آهيان سڄي نه پياريندي آهيان ها مان ٻڌايان ٿو ته اڌ چانهه وارا ڇا ڪندا. اچو مان ڪٿان چنبا آهيان اتي خبر پوندي چنبن جو حساب ڳڻي ڳڻي وٺندومانو. هلو ها صاحب ڇا حال آ خير آ يار يقين ڪرين شڪارپور ۾ آيو آهيان ٽي چار ڄڻا اهڙا لڳا آهن اهڙا لڳا آهن دل ئي نٿي چئي ته معنيٰ کڏي وڃڻ تي منهنجي دل چئي ٿي ته ئي واپس موٽي وڃان نه بدي وندا آهن نيڙ ۾ لڳا آهن. اڙي چنبا آيا آهن بيستو ڪيو آيا آهن پر انهن جي ڪا عادت هجي ته اهي مڙن نه انهن جي لاء بيستي برقرار عادت اچڻي وڃڻي شي آهي. بيستو اٿئي ٻي ڳالهه ٻڌئي. بيستي جي پوء خبر پوندي تو ڪراچي ۾ 50 ماڻهو ٻڌين ٿو نه 50 ماڻهو ڪراچي ۾ بيهاريا اٿئي مون کي ڪٽڻ لاء هن کي خبر ئي ناهي منهنجي ته مان آهيان ڪير. ها ها اوڪي اوڪي. اهي بابا جا جيڪي به هٿيار پيا آهن سڀ ڪڍ پيٽي مون. سڀئي ڪڍ، ڏاڏي جا به، ها پڙ ڏاڏي جا به، انهي جي ڏاڏي جا به، انهي جي ڏاڏي جا به، سڀ هتي جمع ڪيو هٿيار ڪينٽ اسٽيشن تي جلدي پڄو. ها ڀلي رات جا ٻه ٿي وڃن به بيٺا هجو. ويو ته بيستي ٿيندي مانجي ڏاڍي. وعليڪم السلام سائين. ماڻهو گهرائيندي نه ڪوئي ڪٽڻ لاء. اتي خبر پوندي. گهڻا ماڻهو اٿئي؟ 50. اوچتا. هالي ته منهنجا پادر کاء جسي ته مون کي هاڻي ته منهنجا کاء. چڱي هاڻي 50 ماڻهو گهرائيندو. هل وڃي تون ٻڪريون چار پٽ، تنهنجو ڪهڙو ڪم تون 50 50 ماڻهو گهرائيندين. سو ڪيوس بابا، آ 50 کي ڏنڊا هجن، 50 کي بندوق. ٺيڪ آ، مان اچان ٿو وين ۾ هن جو اگهه وٺڻ لاء تڪڙو. ٺيڪ آ، ٺيڪ آ. ڏاڍي مار ڪڍي اٿئي. 15 نه هڪڙو آ، 15 ڄڻا به ناهن. ها ٺيڪ آ. هي ڇيٽ منهنجي جي حالت ڪئي اٿئي. هي گنجي گنجي جي حالت ڪئي اٿئي. جلدي پڄو. ها ٺيڪ آ. هاڻي هل. اتي اينجانء. هاڻي هل هل. تنهنجو منهنجو اتي ملڻ ٿيندو. ڪينٽ ياد هجئي. جيئن پير رکيئي نه مانجا ماڻهو خلق ڏسي مانجا به. ٺيڪ آ مان وڃان ٿو وين تي. هل هل. ٺيڪ آ. هل. اسلام عليڪم ڀائو. اسلام عليڪم. وعليڪم السلام. حڪم ڪيو سائين. سائين تان ڪهڙو؟ مان ڪير آن؟ مان ڪير آن؟ اڃا تنهنجو ڇا مقصد؟ نه مسافر جا لڳو اسان ڪراچي ٿا وڃون مسافر جا لڳو تڏهن پڇان هوندو. سٺي مادوري وڻندي آهي يا؟ مادوري نه هي وڻي ٿو. ڇا وڻي ٿو؟ اهي يا مائي. پنهنجي زندگي خراب نه ڪيو. مائي ڀلي آ. پڙهو، پڙهائي تي ڌيان ڏيو، پنهنجي زندگي خراب نه ڪيو. ٽن چئن پاتر کاڌا اٿئي، سٺو ٿو رهين، هليو وڃ. ته ڀائو توهان ئي ويٺو آهيان. توکي نه آهيان ڀائو. هل ته اٿ نه بس ٻٽا ڪندا کي جڳهه آ. ويٺا آهيون اسٽيشن تي ٽرين جو انتظار آ جڏهن اچي. وٺ ٻڌاء. نه ڀائو نه اهو ڇوڪري وڻي پئي. اٿ تان. جي وڃان ٿو ڀائو 2 منٽ فون. اڙي اٿ تان مان چاهي ٿو خم کان مارجي ويندين. اري گهر جي باهيون اچي مسافرن مان ٿا ڪڍو. ڪجهه عقل ڪيو. هل. وڃان ٿو ڀائو ڇو. هل هل هل. هي ٿيلهو ته کڻڻ ڏي ڀئي. منهنجو ٿيلهو آ. منهنجو ٿيلهو آ. منهنجو آ. ٿيندو. هل ڪر هلي. السلام عليڪم. وري اچي وئين؟ چنبا به مان کي آيا اٿو، سلام به مان ورايو آ يار، ناراض ڇو ٿا ٿيو؟ ڌڪ ته مان کاڌا آهن، توهان ٿوري. اگر ٿورو به شرم هجي ها نه واپس مون ڏي نه اچي ها جيترا مان توکي پادر آيا آهيان. هلو هاڻي وڃڻ واري ڪيو. مان ڇو وڃان، توهان وڃو. يقين ڪرين دليل ڪري ڇڏيو اٿئي. مان عزتدار هوندم نه ڪاڏي سفر تان ئي نه نڪرندم ميران. يا کڻي ايندي وڻي ٿو يا فوج نالو اٿئي هڪڙو آيو چي فوج نالو ٿيلو کڻي آيو آهيان ڪم ايندو ئي نه نه توهان جي ڳالهه آهي. شرم حيا ئي نه اٿن. چٿي پتي لڳا آهن ڪا عزت ئي ته ڪا اٿن ئي نه. وڃي را وڏي ويهون ٿا. ها ڪينٽ اسٽيشن تي ڪيا ڄڻو. ها مان ڳالهايان هاڻي کين ڳالهايان مان. ڳالهايو اعتبار نٿو هجي مان ڇا گاڙي ڪوڙي فون ٿو ڪيان. هلو ها اڙي ڪري ڪيئن ٿو ڳالهائين. اڙي ڄٽيا پٽ بيوجا هتان ئي مارجي ويندوئي. هل ڙي وڃي ٻڪريون ٻڪريون چاريو جعفري تان هڪڙو ڪم رهڻا ٿيا. هاڻي ته اعتبار پيو نه ته ٽريلر ٿيو آهي مان سان شهر شڪارپور اسٽيشن تي ها مان به ڪڍان ٿو ها جلدي جلدي ها جلدي ڪڏهن ٿو سوچين. مان تان ڪڍ ڪير ها. وڏي گرمي. منهنجو مامو هيو. ڪنهن جو خرچ کائيندو؟ ناز.